سرحال، ہاموشی ترا گار کنت۔ ہلے ہاتون، تو زانے دوری ءِ جنک ءَ وتکشی کتگ؟ ہئو گل رنگ، من سرپد آں، بلے سوب چے بیت کن؟ بگندے آ چشیں جنکے نہ بیتگ، آ وَ چونیں شریں جنکے ات۔ ہاتون، ایشی ءِ مات ءُ پت ءِ ردی ایں کہ وتی جنین چک ہمینچو ڈیل داتگ ءُ سبک کتگاں، گڑا آکبت ہمے وڑ بیت۔ جنکانی اینچو سرا چاڑینگ ءُ آجو کنگ شریں گپے نہ ایں، بلے ایشی ءِ پتا وَ جنک چوں ویل کتگاں۔ اناں گل رنگ، تئی اے گپاں من ہچبر منوک نہ آں۔ تو چہ یک جناورے ءَ ہم کبس بزاں پنجرہ ءِ تہا بند کنے، اگاں آ ہم بال بہ کنت ءُ آجو بہ بیت، پدا کدی واتر نہ بیت۔ چوشکہ وہدے تو جناورے ءَ ہم آجو کنے ءُ یل دئے، آ پدا واتر بیت ءُ تئی کرا الما کئیت۔ تو زاناں سرپد نہ ئے کہ لال بخش چونیں مردمے ات کہ آئی ءَ کدی وتی جنک در ءِ دپا ہم اوشتگا نہ اشتگاں۔ آ بزگانی تر ءُ تاب بس اسپتال بیتگ۔ آ ہم وہدے کہ آ نادراہ بیتگاں، آوانی جنکانی دیم ہم کسا نہ دیستگ، بلے اینچو کبس ءِ تہا چے وڑا بچکانی گوما چیرکائی شتاں کہ لال بخش ءَ دلا گپت ءُ مرت۔ آ وَ چونیں ملاہی مردے ات۔ وئے ہاتون، تو بگندے گڑا ہمے گوشگ لوٹے، جنکاں اینچو وہل کنگ بہ بنت کہ آسرا آ وتا وتکشی ءَ سر بکناں۔ نا گل رنگ، من اے وڑ نہ گوشت، منی گپ ءِ بزانتا بلکیں تو شری ءَ سرپد نہ بیتے۔ منی گپ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ کس چہ دارگ ءُ بند کنگ ءَ چہ شر نہ بیتگ ءُ بیت ہم نہ کن۔ مرچی ما نشتگیں ءُ وت ماں وت دیوان کنگا ایں کہ جنک ہراب ءُ سبک بیتگ۔ بوت کن راستی دگہ رنگا بہ بی، بلکیں آئی ءِ وتکشی ءِ پشتا دگہ جیڑہ بہ باں۔ ما باید ایں ہما وہد سدی گپ مہ جنیں کہ راستی ءَ وت سرپد مہ بئیں۔ نوں اے گپاں یل کن، بریں ما رویں پرساں۔ ہمے رنگا پرس ءِ سرا ہر ہمک مردماں بہتام وتی وتی وڑا جت۔ کسے ءَ گوشت بچک ءِ واستا وتکشی یے کرت، کس ءَ گوشت بدکار ات، کسے ءَ گوشت پت ءِ بازیں ڈیل دئیگ ءُ ویل کنگ ءُ آجوئی ءِ آکبت ہمے بیت۔ بلے راستی ءِ تپاسگ ءِ جہد کس ءَ نہ کرت۔ گڈسرا آئی ءِ نبشتہ کتگیں ڈائری ءِ درگیجگ ءَ آئی ءِ دزگوہار سوبین بیت، چوشکہ لہتیں گپ گڈی تاک ءَ اے رنگا اتاں۔ من آفرین، مرچی منی زند ءِ گڈی روچے۔ من زاناں، منی مرگا پد اے دگنیا ءِ مردم منی کماش ءُ منی مکہیں ماتا چہ زندگ بوگ ءَ نئیلاں۔ آیانی تژن ءُ ٹوکانی بے کساسی ءَ بیت کاں منی مات ءُ پت ہم مرگا گلائش بکناں۔ بلے من چے وڑا زندگ بباں؟ در کسانی ءَ چہ بگر مزنی سدیک منی ارواہ ءِ چیرے ٹپانی سگگ ءَ دم برتگ۔ ٹپ، ٹپ اگاں پدر بنت گڑا مردم آ درد ءَ ماریت ءُ ترا دلبڈی دنت ءُ درد ءِ سگگ ءِ زکت بخشائیت۔ بلے درد کہ چیر بہ بنت گڑا ہمے چاگرد ترا بے مرگا مرگ بزاں تئی زند ءَ گڈسر کنت۔ منی درد، منی درد ہم چیریں درد اتاں۔ ہما سلیں راز کہ منا دماگی نادراہ کرتگ، من ہراب نہ بیتگاں، بلکیں من و ہچ نہ زانتگ کہ منی گوما چے بوگا انت۔ بلے ہرچی کہ بیتگ، من ہاموش بیتگاں۔ پرچا؟ پرچا کہ منا چاگردا ہمے سوج داتگ کہ وہدے اے گپاں تو شنگ کنے، تئی کرد ءُ ننگ ہراب بیت۔ ایشیا وتی تہا چیر دئیگا چہ تئی ننگ ءُ ناموس، تئی غیرت دائما زندگ بیت۔ منی ارواہ کپ کپ بیتگ، بلے وتی مسترینانی گپ گوش داشتگ ءُ ہاموش بیتگاں۔ گونڈوانی واب ءِ تہا پری کاینت، بلے منی واب ءِ تہا ترسناکیں رستر اتکگاں۔ پدا ہم من مدام بچکندتگ۔ من ہمے سرپد بیتگاں منی کہول، منی لوگ یک انچیں جاہے کہ منا وتی بانزلانی تہا ٹپینیت ءُ چیر دنت۔ بلے ہمے لوگ ءِ تہا منی دل ءَ کارچے لگت۔ من وَ مدام ایوکا زہرشانی کتگ۔ ایوکا زہرشانی ہم وتکشی یے۔ من در کسانی ءَ چہ یک مرتگیں مردمے بیتگاں۔ نوں بس اے مرگ چاگردی راہ ءُ راہبندانی پیلو کنگ ءُ کبر ءَ ایر دئیگ ءِ گڈی رسم انت۔ من چے بگوشاں؟ من چے بگوشاں؟ گپاں کجام رنگا بدیاں؟ چے وڑا بنگیج بکناں کہ منی گوما کسانی ءَ چے بیتگ کہ روچ مرچی آ گپ زندگ بوگ ءَ منا نئیل انت۔ منی ردی ہچ نہ بیتگ۔ من نابلد ءُ ناسرپد بیتگاں۔ من وتی لوگ ءِ تہا منی ناکوزتک انچیں جناور بیتگاں کہ منا وتی لہبوک ئے کتگ۔ ہر کجا کہ دل ءَ گوشتگ گڑا دست جنگ ءَ گوں ہوار منا ترسینتگ اش کہ اگاں کساں گوں اے بابت ءَ گپ جنئے گڑا ما تئی گوہاراں چہ بیراں زوریں۔ من سک نادراہ ءُ ناتوان بیتگاں۔ منی واستا دنیا باز ترسناکیں جاہے بیتگ۔ ایشی ءِ تہا من وتی میار بیتگ کہ من وتی واستا ہچ نہ کت۔ من وتی واستا ہچ نہ کتگ ءُ ترس ءِ آماچ بیتگاں۔ بائدیں من ہما وہد ءَ چیہانٹ بکتیں، بلے مرچی من چپ نہ باں۔ من اے دگنیا ءِ دیما زندگ بوت نہ کناں۔ بگندے وتی ہمے کرد ءَ چہ بازیں آفرین ءُ دگہ چکانی زند ءَ رکینگ لوٹاں۔ اگاں من نوں چپ بہ باں، گڑا منی رنگ ءَ بازیں گونڈوانی زند تباہ بیت۔ آوانی ارواہ ٹپیگ بنت ءُ آیانی دل منی وڑا اسکول ءَ روگ ءَ نہ گوشیت۔ منی وڑا سہب ءِ سہرتیں وہد ءَ ہم آوانی ہید رچان بنت ءُ جزبگ ہلاس بیت۔ منی یکیں واہگ انت، منی مرگ ءَ پد ہرچی کہ نمدی ءَ وانیت، آ چکانی رکینگ ءِ ہاترا اے جہد ءَ برجم بداریت۔ من زاناں، منی مرگ ءَ رند منی مات ءُ پس سک باز پدرد بنت، بلے منی اے مرگ یک پنتے درستیں مات ءُ پتانی واستا کہ شما وتی چکانی ہیالداری ءَ وت بکن ات۔ دگہ وتی چکاں انچو سر ءُ سوج بکن ات ءُ جریدگ بکن ات کہ آ اے وڑیں جیڑہانی دیمپان مہ بنت ءُ آسر وتکشی مہ بیت۔ دگہ یک دستبندی انت، منا پد منی مات ءُ پتاں بے مرگ ءَ مہ کش ات۔ اماں، ابا، منا ببکش ءُ شما منی اے ردی ءَ پہل بکن ات کہ پرچا کہ شمئے آفرین مرچی بازیں آفرین ءِ رکینگ ءِ ہاترا وتا مرگ ءِ باہوٹ کنگا انت۔ دلگوش، اے وڑیں تہلیں راستی چیر دئیگ مئے چاگرد ءِ ہما بہر انت کہ زمانگے گوستگ اے پدر نہ بیتگاں ءُ انگت ءَ ہم اے وڑیں راستی چیر دئیگ بنت۔ ہرچی کہ اے وڑیں راستیاں درشان بہ کنت، بزاں آئی ءِ جند میاریگ بیت۔ چوش کہ آفرین ءِ کسہ ءَ چہ زانگ بیت کہ اے چائلڈ سیکشول ابیوز یا چائلڈ مولسٹیشن انت۔ مولسٹنگ ءَ اردو ءِ تہا چھیڑ ءُ چاڑ ءُ بلوچی ءِ تہا دست جنی گوشنت۔ ہما دست ءُ مردم کہ ترا شر نہ لگ انت یا آوانی پہ زور دست جنگ ترا بے وڑ کنت، آ درگت ءَ انچیں زندان ہست کہ آ مردم ءَ قید ءُ بند بیت ءُ سزا ءِ ہاترا آئی ءِ کرا زر ہم زورگ بیت۔ ہمے لہتیں روچاں من ڈان ہالتاک ءَ ونتگ ات کہ آئی ءِ تہا یک ہالے شنگ اتگ کہ پٹ ءُ پول ءِ پڑا اے ریشیو درگیجگ بیتگ کہ 6 ءَ چہ 16 سال ءِ 176 بچک ابیوزڈ، بزاں کہ آوانی گوما ہمے کار بیتگ ءُ ہمے 6 ءَ چہ 16 سالیگیں جنک گونڈوانی 150 ءِ کساس کیس دیما اتکگاں۔ ایشی ءِ بزانت انت کہ مردین چک ہم اے زوراکیانی دیمپان انت۔ 2018 ءَ چائلڈ سیکشول ابیوز ءِ 3832 کیس رپورٹ بیتگ ءُ 2019 ءِ تہا 2846 کیس رپورٹ بیتگ۔ ایشی ءَ چہ گیشتریں چک، 50% چک وتی فیملی ممبرز بزاں کہ لوگ ءِ مردمانی ءُ کہول ءِ مردمانی زوراکیانی آماچ بیتگ اَنت۔ اے وَ ہما کیس اَنت کہ رپورٹ بزاں درشان کنگ بیتگ، دیما اتکگ اَنت۔ چوشکہ آفرین ءِ وڑیں بازیں گونڈو اے وڑیں زوراکیانی دیمپان اَنت ءُ ہاموش اَنت۔ اے قانون ءِ بابت ءَ من دگہ روچے سرجمیں وڑے ءَ سرپدی دیاں۔ مرچی بس آفرین ءِ ٹراماٹائزنگ ایکسپیرینس بزاں کہ پدردیں تجربگ ءِ بابت ءَ گوشگ لوٹاں۔ Child abuse. Child abuse دگنیا ءِ بازیں مزنیں چہریں ظلم اِنت۔ انچیں ظلم ءُ زوراکی اِنت کہ گوشگ بیت سائلنٹ کرائم۔ اگاں گونڈو ءَ گوں اے کار کنگ بہ بیت گڑا آئی ءِ تیوگیں زند یکیں رنگ ءَ پدرد بیت۔ پدا آ کدی اے فکر ءَ چہ ڈن در نئیت، ترس ءُ بیم ءِ آماچ بیت۔ آئی ءَ پد آ نارمل ہم بیت نہ کنت۔ بازیں گونڈو تاں مرگ سدیگ بلکیں مرگ ءَ پد ہم اے درد ءَ وتی گوما بارت۔ پرچا کہ اے گپانی شنگ کنگ ہر ہمک مردم ءِ کار نہ اِنت۔ پرچا کہ مردم اے سرپد بیت کہ من سلیں ءُ ہرابیں انسانے جوڑ باں، بلے اے گپ رد اِنت۔ پرچا کہ ہما اے ظلم ءُ زوراکی ءِ آماچ بیتگ، آئی ءِ ردی ءُ میار ہچ نہ اِنت۔ آ ہچبر مہ ترسیت ءُ اے بگوشیت کہ منی جسم ءُ منی ہیالداری کنگ ءِ منا وتا حق است۔ من میاریگ نہ آں، گناہ ءُ میار ہما مردم ءِ سرا اِنت کہ گوں من سلکاری یے کتگ۔ اے ہما چک گوشت کنت کہ آیانی مردم سپورٹ ءُ کمک بہ کن اَنت، چوشکہ آفرین اے تجربگ ءَ چہ در نئیت ءُ وتکشی یے کت۔ پرچا کہ آئی ءَ مارتگ کہ آ اے گپاں شنگ بہ کنت گڑا مردم آئی ءَ بہتام جناں۔ پرچا کہ مئے چاگرد ءِ تہا اے وڑیں گپانی شنگ کنگ ءِ بزانت ہمیش اِنت کہ اے گامگیج ءَ پد تو سلامت نہ بئے۔ پمشکا گوشگ بیت کہ اگاں کسے وتی تجربگاں درشان کنت گڑا مردم آئی ءَ سرجمیں وڑا سپورٹ بہ کنت، آئی ءِ درد ءِ کم کنگ ءِ چیدگ شوہاز بہ کن اَنت۔ اے رنگ ءَ بوت کنت کہ آئی ءِ درد ءُ اسٹریس کم بہ باں۔ پرچا کہ ہما وہد ءَ چک شر بوگ ءِ ہاترا لوگ ءِ مردمانی وہد، آیانی کمک درکار بیت۔ چک ءِ اولی وانگجاہ چک ءِ لوگ اِنت۔ باید اِنت چکاں اے سرپدی دئیگ بہ بیت کہ آ وتی ہر ہمک گپ ءَ مات ءُ پت ءِ گوما بہ کن اَنت ءُ ہچ وڑیں گپ چیر مہ دئینت۔ 12 چہ بگر 14 عمر بزاں کہ پیوبرٹی ءِ تہا کئیت۔ پیوبرٹی جوان بوگ ءِ پڑا گوش اَنت۔ گڑا اے عمر ءِ چک سرپد بہ بنت کہ ترس ءُ بیم ءِ آماچ مہ بنت۔ باید اِنت مات ءُ پت ہما رنگ ءَ وتی چکاں پنت بہ دئینت کہ اے وڑیں زوراکیانی دیمپانی ءَ کت بہ کناں ءُ اے گپاں چہ مات ءُ پتاں چہ چیر مہ دیاں ءُ بے ترس ءَ وتی گپاں بہ جناں۔ بازیں نفسیات ءِ ڈاکٹرانی گوشگ اِنت کہ child sexual abuse accommodation syndrome انچیں نادراہی اِنت کہ درکسانی ءَ چہ آئی ءِ گوما ہرچی کہ کنگ بیتگ آ چیر دنت ءُ آ دماگ ءَ اثر کنت۔ آ دماگی پڑا نادراہ بیت، پدا آئی ءِ کمک کنگ بزاں کہ اے جاوراں چہ کشگ باز مشکل بیت۔ آئی ءِ اسٹریس لیول ہما کساس بیت کہ گڈسرا آ گنوک بیت۔ در ملکاں مینٹل ہیلتھ کرائسس ءِ ٹیم است اَنت۔ آ اے بابت ءَ سک باز کار کنگ ءَ آں، بلے مئے کرا اے کار ءَ ارزشت دئیگ نہ بیتگ۔ لہتیں ابیوس ءِ ٹائپ بہر است اَنت۔ تئی اجازت ءَ ابید تئی پشت ءُ دیم ءَ دست جنگ کہ ترا شر مہ لگیت، گٹ ءِ پاچگ، پرنچگ، تئی سرا چیزے دور دئیگ، میدانی چکگ، وتی نیمگ ءَ پہ زور چکگ، پوشاک ءِ تہا دست ءِ مان کنگ ءُ گونڈواں کارچ ءُ چاکو یا دگہ چیزاں گوں ترسینگ۔ ایموشنل ءُ وربل ابیوس بزاں کہ وتی گالاں چہ ترا کم شرپ ءُ بے وڑ کنگ ءُ ایشی ءِ آئیڈینٹیفائی پجار کنگ باز مشکل اِنت۔ سیکشول چائلڈ ابیوس ءِ تہا سئے چیز کاینت۔ اولی ریپ، دومی مولسٹیشن ءُ سیمی پورنوگرافی۔ چائلڈ پورنوگرافی ہما چیز اِنت کہ آئی ءِ بزانت آئی ءِ بے پوشاکیں عکسانی شنگ کنگ۔ ایشی ءِ ہم سزا ہست، 7 سال ءِ قید ءُ 7 ملین جرمانہ ہست۔ دگہ سائیکولوجیکل ابیوس ہم است، بزاں کہ مردم نفسیاتی جوڑ بیت، ترس ءِ آماچ بیت، واب نئیت، آئی ءِ تب وت سر وت مٹ بیت، وتی گپاں شریں وڑا گوشت مہ کنت ءُ ہچ وڑیں جذبگ ءُ کانفیڈنس مہ بیت، مردیناں چہ فوبیا بزاں ترس بہ بیت و اسکول ءَ روگ ءَ مکن بکنت و ہچ وڑیں کار ءَ انٹرسٹ و وشی مزوریت۔ باید انت مات وتی چک ءِ جاوراں سرپد بہ بیت و دگہ آفرین ءِ وڑیں جنکاں گوں منی دستبندی انت کہ وتا وکٹم سرپد مہ بئے۔ شما سروائیور ات و ایشی ءِ تہا شمئے ردی نہ انت۔ وتی زند ءَ ہلاس مہ کن ات۔ اے بابت ءَ گپ بہ جن ات۔ شمئے گپ جنگ ءَ چہ بوت کنت دگہ مردمے زندگ بہ بیت، بلے شمئے ہاموشی ءَ چہ دگہ یکے اے ظلم ءِ آماچ بیت کنت و شما اے پڑ ءَ ہرچ وڑیں کمکے لوٹ ات گڑا درشان بہ کن ات۔ گوں من ہرچی کہ بیت، من کاؤنسلنگ ءِ پڑ ءَ جہد کناں۔ منتوار، ہانی بلوچ۔